اسلام علیکم دوستو امید چھس کر سلیم آسن ٹھیک پہ اصل پہ اللہ تعالیٰ تھی مبارک صحیح سلامت دوستو تہ چھو پتہ مسلم سے کہین دہ آسان یم دون کانت کا واقع پیش آج تک اک ویڈیو واریہ زیادہ وائرل چلان یہ ویڈیو کر بہت بروہ کن پلے ات مجھے تھی ڈیٹیلس مز سمجھ دل کیا چلو دوستو بہت کر تہ وقت ضائع کی تھی ترو ویڈیوز پہ اخ نظر مگر اک ریکویسٹ یت کر اگر تھی سانے چینل پہ نئے چھو چینل چھو سبسکرائب کرنا چینل کرزو ضرور تو ضرور سبسکرائب بیس کرزو لائک ایڈ فالو موجب روز پریس قالین یور دم بوے نش دم میون مدد کریو کی مسئلہ جی گیا پانی زنا این وانی می ترو زنا گئی نچو اچھا سوچ حملس بگے اس نچو باس ان گموس نچو باچا رفیق اخ رفیق چنصور ونا تمس چنصور خاندان شیشس یلی مو یموس پھٹرا یم پانے پتہ اندرم شیش پھٹرا یم پانے یموس لگے دارے کین واٹ مے لگ چن چوری کرن بن لگ بس تھی کرو مالس من میون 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 سا کس بایا فیصلہ انسان امس نیچو بیمار کیا اس نیچو بیمار امس خوش بھائی والا گارے گاسو کیا ونس خالا گارے گاسو امس ہیر باپ یارا گیا دس پر یہ شروع اچھا دو بمارا زم تر اسما چھ بھائی امس اسما چھ بھائی مار از گور اسما چھ بھائی کری بچو اس پر نیابر امس اس اس سوان ہمسا از اولوس پیرا زوندس کریو سا اولا پیرا زون تو چھ مے پون ائی پھڑ رومت انسان جو تک مینس بھائیس یم چھ غلط انسان دیوان یس مینس بھائی تو سما مان اس انسان یہ دیمن پر انسان یہ چھ مار تے کرو مول وچھنا مور امی چھ تو پاس سہارے یہ چھ یا تر نہ بڑ بھائیس اشرای گن تو اس تو موج اس اخ یا پر یا اس تا تا وای ما چ تا تا وای ما جو یا ار با یا اس کرا یا ار با بن ام سی شکی من سری سری شکی لامت سری کای تا اس سنو کای مسن یا تو دل پگا مارو ما مڈ شکا جو سی پانو رور کابری بس شکی لن شکی لن